احمد، کیا آکھݨ چاہندے دا؟ جمالی صاحب، میں اے کجھ آکھݨ چاہنداں کہ رئیس حکیم اسیݙا وقت دا بادشاہ ہا، غریب دا اے ہا، ایندی وݙی دکان ہئی مارکیٹ اچ، غریب عوام نال تعاون کیتے، سودا سود غریب ادھار تے ݙیندا رہ ڳئے۔ ہوا مینہ لڳے پن، آئی بارش، غریب دی دکان اتوں جیڑھا اے ہئی، سودا شودا خراب تھی ڳئے۔ قرضائی ہا وچارا تھی ڳیا، پالٹی والے دا، صابن والے دا، کیوں؟ انہیں بھی انہاں تعاون کیتے ٹھیک ٹھاک، لیکن اسیݙے اتھوں والے علاقے والے ایویں نہیں آکھیا جو بابا رئیس صاحب دا پارا تے وے۔ تعاون کروں رئیس صاحب نال۔ کروں۔ اے اپݨے مونڈھیاں تے چا تے محنت تے مزدوری ہے، حق حلال دی کر تے اپݨے پیرے تے کھڑا تھئے۔ پیرے تے کھڑا تھئے۔ اڄ پمپ دے نال اے بوتلیں دی فریج بھی لاتے، اے مٹھائی بھی لاوݨ چاہندا پئے، ہک چاہ the hotel بھی اسپیشل لاوݨ چاہندا پئے۔ واہ بھائی واہ۔ تے ایندی دعا کرو جو ایندی اللہ تعالیٰ مدد کیتی ہے۔ ہوٹل تو کھولݨا چاہیے چاہ دا، او عدلی والا ہوٹل ہے۔ جی، بالکل۔ لوک ماشاءاللہ، او تے اے، پر اے غریب اکھیندے میں اچھی روزگار کریساں، ہر چیز اچھی ݙیساں۔ ایں نال ہر بھرا تعاون کریندا رہ ونڄے۔ بسم اللہ۔ واہ جی واہ، واہ۔